تقدیم معدن‌های زیرزمینی کان و منبع‌ها به چین طرف به خود شکل غارتگرانه تر می‌گیرند. اگر قبلا در کارکرد آنها و استخراج معدن‌های زیرزمینی منافع کشور کمتر باشد هم به نظر گرفته می‌شد، حالا حکومت آنها را چون میراث پدرش بدون افشاسازی شرط‌ها و آگاهسازی مردم به چین تقدیم می‌کند. قبلا کارشناسان سهم کشور چین در کارخانه استحصال طلایی زرافشان را که 75% است غارتگرانه مینامیدند. بعدا حکومت دو کان طلا، دو آبه شرقی و کمرغ بالا و قسمت شرقی کان انگشت زیده را به عوض قرض به شرکت چینی تیوی تقدیم کرد. این شرکت اعلان کرده بود که در صورت قرضش را نپوشانیدن طلای این دکان، جانب تاجیکستان آماده است کانهای دیگر را در اختیارش گذارد. اما بعد سنجش های گیولوژی معلومات درباره این کانها را سر تجاری اعلان کرد. طبق معلومات گوناگون، ذخیره طلا در این کانها به مراتب بیشتر از قرضی است که تاجیکستان برای ساختمان نیروگاه گرمی دوشنبه 2 نزد این شرکت دارد. اما در اختیار شرکت چینی کشی سینای دادی ماینینگ اینوستمنت لیمیتد گذاشتن کان نقره یک جلوه گذشت‌های قبلی حکومت تاجیکستان نزد شرکت‌های چینی را زیر سایه برد. این کان نه تنها بدون کدام حق یا مبلغ به شرکت چینی تقدیم گردید، بلکه شرکت از پرداخت اندازها و باشهای گمرکی برای 7 سال هم آزاد شد. حکومت هیچ شرحی که چرا یک کان بزرگ نقره را به چینی ها تحفه کرد نمی‌دهد. گذشته از این درباره حجم نقره در این کان به مردم دروغ گفته است. فاروق همرلی زاده، رئیس کمیته سرمایه‌گذاری و اداره اموال دولتی تاجیکستان که طرح دادن کان به چین را در پارلمان معرفی می‌کرد، ذخیره نقره در این کان را 113 تن گفت. اما خبرگزاری از پیلوس به نقل از سرریاست گیولوژی تاجیکستان این ذخیره ها را نزدیک به 205 تن نخوانده است. فرق بین دو معلومات قریب 100% است. اما مقامات ولایت مختار کوهستان بدخشان رقم دیگری را ذکر کرد که 2 برابر بیشتر از رقم ارائه کرده سرریاست گیولوژی است. در پاسخ به واکنش به انتقاد مردم، مقامات بدخشان ذخیره نقره در کان یک جلوه را 415 تن گفتند. یعنی از روی گفت حکومت بدخشان فاروق همرلی زاده ضمن معرفی طرح در پارلمان ذخیره نقره را 4 برابر کمتر نشان داده است. خود همین بنده خدا زمان رهبری سرریاست گیولوژی نزد حکومت تاجیکستان بود و همان زمان درباره کان نقره یک جلوه گفته بود ترکیب نقره در آن به مراتب از کان کلان منصور، بزرگترین کان نقره در آسیا میانه، بیشتر است. به گفته او ترکیب میانه نقره در هر تن سنگ معدن 640 گرم را تشکیل می دهد، در حالی که همین ترکیب در کان کلان منصور به 50 گرم در یک تن برابر است. همرلی زاده نه تنها در حجم ذخیره دروغ گفت. وقت شکرجان ظهورف رئیس مجلس نمایندگان از او پرسید که از دادن این کان به چینی ها کشور چی نفع میبردارد، او گفت تاجیکستان از این شرکت تنها انداز میگیرد. این هم در حالی است که ضمن معرفی سازشنامه گفته بود شرکت چینی برای 7 سال از پرداخت انداز و باشهای گمرکی آزاد گردیده است. دقت دادید؟ وقتی پرسیده می شود از دادن کان به چینی ها به تاجیکستان چه فایده است، در جواب می گوید انداز می گیریم. اما در وقت معرفی سازشنامه می گوید به مدت 7 سال از انداز آزاد است. مطابق سازشنامه مذکور با سرمایه‌گذار طبق ترتیب مقرر گردیده آزادکنی از پرداخت انداز از فایده
сол пешбинӣ карда шуданд. Моблои барои татбиқи лоиҳаи ҷумҳурии Тоҷикистон воридшаванда аз пардохти андоз аз арзиши ровоят шуда ва ноишҳои гумрукӣ озод карда мешавад. ҳоло танҳо мешавад тахмин зад ки чаро ҳукумат ба чиниҳо на танҳо 415 тонн нуқраро тӯҳфа кардааст, балки онҳоро аз пардохти андоз ва бошҳои гумрукӣ ҳам озод сохтааст. тибқи иттилои як манбаи паём ки нахост номаш зикр шавад, ин тӯҳфаи ҳотамонаи ҳукумат чанд сабаб дошта метавонад. якум, ин конро ба ширкати чинӣ ғайри расмӣ фурӯхтаанд, яъне пули он ба офшор рафта кон дар ихтиёри чиниҳо қарор гирифтааст. дуюм, ба ҷуз қарзҳои расмӣ, ҳукумат барои пур кардани буҷа, баргардонидани қарзу фоизҳои онҳо, таъмини мақомоти амниятӣ бо таҷҳизоти замонавӣ ва ғайра қарзҳои ғайри расмӣ мегирад. ин қарзҳо дар ягон ҳуҷҷати расмии интишоршаванда дарҷ намегарданд ва додугирифти он махфӣ сурат мегирад. имкон дорад ки ин кон ба ивази як чунин қарзе дода шудааст. сеюм, имкон дорад ин кон ба ивази сохтмони маҷмаи парлумонӣ дода шудааст. ҳоло бигзарем аз дурӯғҳои ҳамрализода. 63 вакили парлумон ки худро вакили мардумӣ ҳам медонанд, дар ҷаласа нишаста сафсатаҳои раиси сарраёсати геологиро гӯш карданд ва яке ҷуръат накард ки пурсад чаро ин кон ба чиниҳо дода мешавад. мардуме ки ин вакилонро интихоб кардааст ҳақ дорад бидонад ки чаро боигариаш бе иҷозати мардум ва бидуни ҳеҷ маблағ ба дигарон дода мешавад. ҳоло шахсан банда ба унвони як шаҳрванди Тоҷикистон ки ҳаққе дар ин кони нуқра дорам, аз вакиле ки маро намояндагӣ мекунад, ҳуқуқшуноси варзидаи кишвар ҳам ҳаст, мехоҳам пурсам ки чаро ҳаққи ман ба чиниҳо дода шуд? чаро шумо аз ҳаққи ман ва 9 миллион интихобкунандаатон дифоъ накардед? шумо вақте наметавонед манфиати ман ва дигар ҳамватанонамро аз ин ҳукумати дузд ҳимоя кунед, дар он курсии вакилӣ чӣ номақулӣ мекунед? ва чаро ман ва ҳамватанонам шуморо бояд бо моҳона, хонаи истиқоматӣ, мошини хидматӣ ва ғайра таъмин кунем? вакилони номуҳтарам, шумо рӯзе ҳатман ҳам аз тарафи мардум ва ҳам аз ҷониби худованд барои ин хиёнатҳоятон бозпурсӣ хоҳед шуд. фикр накунед ки ҳама умр думбаатон рӯи курсии вакилӣ мемонад ё ин ҳукумати дузд то абад боқӣ монда аз шумо ҳимоят хоҳад кард.